زنا دواعی او اسباب د زنا ہر آکار چاہا انسان تا دعوت ورکی زنا طرف تا کاغا بیا لمس دے او کاغا بیا نصر دے نامحرم سڑی یا زنانتا قتل دی دا ټول شرعن حرام دی ممنوع دی گناہ کبیرہ دا اللہ تبارک و تعالی فرمائی وَلَا تَقْرَبُوا الزِّنَا زنا تمنسی کی گئی دلتا کی دان دیویلی زنا مکوئی زنا کول دیو مسلمان دشان سر بالکل مناسب ندی بلکہ ہر آغا کار داغی نے اجتنابو کئی کم کار چی دائی دیتا صلح دعوت در کی زنا طرف تا داغین آسان بچ کے لرو ساتھائی وجہ صدا انہو کان فاحشہ زکا چی دا بی حیائی دا دید و جناب انسان کی بی حیائی راسی انسان نہ حیاء اوزی کلچی انسان دا حیاء نہ محروم شو انسان نہ حیاء اوتا نو دنا انسانیت اوتو ختم شو دا زندگی آداب او احکامات دنا جن اوتا ختم شو حدیث کی ہم راسی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اذا فاتک الحیاء ففعل ما شئتا کل جستانا حیاء ہوتا تا حیاء ختم کرا نستاق پل اخو حدا کم کار چکائنو کوا ہر یو دو گناہ کار چکائنو پائی کی بیا حس فردا و حائل نراسی لکہ جستانا حیاء ہوتی دا ختم شویدہ ہم دا وجدا یو سور زمخ کی تاسو با قتلی پا پیخور کی دو جماعت پا برنڈا کی و پسین کی خلقو اجراگان راویسی دی او گڑی دا دی وجہ صدا دا دی وجہ دادا چی دی خلقونا حیاء ختم شوی دا دا حیاء نمو نشان نشتا دے کم خلق چی دا سے خلق را بلی او بے پا دسی زی کی گڑی اسی دیو گڑا شرعن حراما ممنودا او بیا دسی و محترم سے کی محامق دو جماعت مناری دی دا اللہ کو دے داغی آداب و احترام بالکل نشتی دا دی خلق و غیرت بالکل ختم شوئے دے سکا چی دا حیاء جنازہ دا خلق و نوطلی دا انگریز دمرا کارو کو دمرا زون با سوچ و با دماغ بندی اغو بچا بسی ٹوپک تور نراغلی داخل وجہ نہ دے مسلمان سر جنگو کی دا مسلمان سوچ او فکر او دماغ اخلی دمرا اغو کار اکو جسا منگا دماغ سوچ او فکر اغو آغستو اس اغو باخپل زینو کناستی لیکن مسلمان و مسلمان ملکی بالاغہ کی او بسے کی دسی کار رکھئی او سوک منع کول والا نشتہ دے پکار دا چھ ہر یو مسلمان دا دسی غیر شرعی کار بارکی راپورت شی و دی خلاف آواز پورتا کی دا خوی جماعت برنڈا دا بالکل ناجائز و حرام کار رو دا جماعت تم دند کی اللہ زمان ایمانو تا خیر کی دویم وجہ دادا وسا سبیلا زنات من سیکھی گئی او دا دی اسباب میں اختیار ہوئی زکا چی دا دی دا وجناب معاشرہ کی فساد خوریگی کم سنانا او کم نارینہ چی زنا کئی او دا دون چی کم اولاد پیداشی کم معشوم پیداشی سبا دے غرشی مدد اللہ سمکار نکی دیوئی دا زناونا پیدا دے معاشرہ طولا بگراو شبائی کی فساد راشی کل بیا دغالک نوجوان شی پخپل بیا زنا لیواتت پدی کی امختی دغ کارون دے کارویلے او کل بیا غلا دارنگی ڈاکا او نور گناہوں نکی دی کارون پخپل ہم اجتناب بکار دے او بل مسلمان تم ویل بکار دی دیسی کارون نزانو ساتھ